بی بی آہدی ہے، تیݙی سدھ دی دیگر دا پاݨی بند ہوسی، میں تیݙے لہݨ آلیاں جھائیں صاف کریساں۔ سبحان اللہ، سبحان اللہ، میں نوکر سئیں لکھ واری آکھاں۔ عزادارو، چھیواں وداع حسین اپݨے امیر بھرا نال کیتے۔ سئیں بھرا بھراواں دی کمر دا زور ہوندے۔ دعا منگی کر شالا کسے دی کمر نہ ٹٹے، کسے بھرا دا بھرا نہ مرے۔ عزادارو، ماں دی قبر توں حسین اٹھے نا، بھرا بڑے پیارے ہوندے۔ ݙکھاں دے حال بندہ بھراواں نوں ݙیندے نا۔ تساں ویکھیا ہوسی کوئی بندہ کسے نوں مارے نا، او آہدے ہݨ مار لے، رکیں اتھائیں، اپݨے میں بھراواں نوں بلائی آواں۔ تے حسین ماں دی قبر توں اٹھے تے انہیں ݙوہیں ہتھ سر تے رکھے سن۔ حسین پہلا قدم چائے، وت ݙوجھا قدم چائے، تریجھے قدم تے سر توں ہتھ ہٹائے۔ اے ایویں امداد جیویں امیر دی قبر توں ہتھ ودھائے۔ تے ہتھ ودھا کے آہدے، حسن قبر توں ٻاہر آ، میں غریب ہاں۔ ݙوجھا ویݨ کر کے آہدے، حسن، ایہو مدینہ ہوندا، ساکوں نانا مونڈھیاں تے چیندا ہا۔ ہکل مار کے آہدے، قبر توں ٻاہر آ، میں روندا ٹریا وینداں۔ سارے شہر دا ماتم حسن دی مزار ایراں تک ہل ڳئی ہے۔ ہکل مار کے آہدن، حسین کیوں وطن پیا چھوڑیندیں، کیڑھی مجبوری ہے؟ حسین رنے، حسن بھرا دے قدماں تے ہتھ رکھے، ہتھ رکھ کے رو کے آہدے، کیویں نہ روواں، تیݙے قاتل میں توں حیا پیا منگدن، تیݙے نانکے شہر روئی جاوے، تیݙا کفن غلابی او میکوں نہیں بھلیا، توڑیں گزر ڳئے 11 سال۔ جتنے ماتمی ہتھ رکھدے ہو، کھڑے ہو یا ٻیٹھے ہو، سارے شہر دا ماتم ڈیرے آلیا، حسین رو کے آہدن، تیݙی قبر اتے میݙی دھی اجڑی آسی، اماں ام البنین دے نال اوندا قاسم واک۔ او خیال رکھیں وو، میݙا وطن تے ولا۔ میں نوکر سکھائے، میں نوکر ہاں بابا، لکھ واری آکھاں، ودھ جا پڑھدا میں، سارے ماتم کرو۔ حسین رو کے آہدے، روندا ایں واسطے آں، تیݙے قاتل میں توں حیا بیعت منگدن، تیݙے نانکے شہر وچالے، تیݙا کفن غلابی او نہیں بھلیا، توڑیں گزر ڳئے 11 سال۔ جتنے دھیاں دے پیو ٻیٹھے ہو پردے دے اندر، میݙیاں ماواں تے بھیݨاں دے حصے دی سطر ہے، پیواں کوں دھیاں بڑیاں پیاریاں ہوندیاں ہن۔ شبیر رو کے آہدن، منت پیا کرینداں، تیݙی قبر اتے او میݙی دھی اجڑی آسی، اماں ام البنین دے نال صاحبزادہ اوندا قاسم واک۔ او خیال رکھیں وو، میݙا وطن تے ولو۔ میں نیاز حسین رووݨ آلے ہو۔ حسین بھرا دی قبر توں ٹرے۔ میں ویہدا پیاں جتنے ماتمی جوان ٻیٹھے، اڄ دی مجلس انہاں جواناں دے حصے دی ہے۔ ڈیرے آلیا، حسین گاݙی پہلا قدم رکھے یا اکبر دی بھیݨ صغریٰ چھوٹی جئی ڳلی ہاں دے نال لئی آندی ہے، پیو دے کول آ کھڑی ہے۔ ہتھ بݨ کے آہدی، بابا، منت لا، ݙو ݙینہہ تیاری رو۔ سیدہ صغریٰ کیوں روکاں؟ آہدی ہے، بابا، تساں مٹی تے ٻہو، میں تہاݙی جھولی چ سر رکھدی ہاں۔ تساں قرآن پڑھو، میں قرآن دی تلاوت تے اللہ کوں دم ݙیندی ہاں۔ آہدی ہے، بابا، میکوں غسل ݙیوائی ونڄ، میکوں کفن پوائی ونڄ۔ بابا، صغریٰ، میݙا یوم الست دا وعدہ ہے، تیں ہجر نبھاوݨا۔ آہدی، اچھا میݙا سوہݨا بابا، میں مدینے رہوݨا ہے۔ وت منت لاؤ، میݙی وݙی پھوپھی زینب کوں میݙے کول ٹکائی رکھو۔ یار کیوں تھک پیاں تے تیری ہے نہیں نکلی؟ ہے تاں تہاݙے واسطے یار، جتنے جوان ماتمی ٻیٹھے ہو۔ سید آہدے، صغریٰ تیݙیاں پھوپھیاں نال پئیاں ویندیاں۔ آہدی، اچھا میݙا سوہݨا بابا، وت میݙی اکبر دی ماء کوں میݙے کول ٹکائی ونڄو۔ شبیر فرمیندن، بیمار ٻچڑا، تیݙیاں ماواں وی نال پئیاں ویندیاں۔ آہدی، اچھا بابا، میݙی وݙی بھیݨ کبریٰ کوں میݙے کول ٹکائی ونڄو، جیڑھا ساری زندگی نہیں رنا، سر چاوے تے میݙا ݙیکھے۔ شبیر آہدن، تیݙی وݙی بھیݨ وی میݙے نال پئی ویندی ہے۔ آہدی، اچھا میݙا سوہݨا بابا، تہاݙی منت کریندی ہاں، میݙی چھوٹی بھیݨ سکینہ کوں ٹکائی ونڄو۔ تساں ماتم کیتا، شبیر تلیاں ݙے کے اٹھے، ہکل مار کے آہدن، صغریٰ، ہر کہیں کوں اپݨی مرضی دے نال مل، سکینہ کوں رڄ کے ملیں، جیندا کوئی نہیں ونڄݨا۔ او ایں رسیاں پا کے شام سام ونڄݨے۔ آواز آندی شام سامݨے۔ او سکینہ کوں رڄ، ماتم کرو سارا۔ آواز آندی کوں رڄ کے ملو، جیندا کوئی نہیں ونڄݨا۔ میں زیادہ پڑھ ڳیا تے تساں تھک ڳئے۔ سید باریا تے میݙی سال دی حضرت ہے، ہک دفعہ ݙسے، اڄ پورا سݨا، صغریٰ کیویں لدھی ہے؟ ݙیرے آلیا، اینوں رات ڄلی ہے، مستوراں محفلیں تے سوار، جوان گھوڑاں تے سوار ہوئے۔ حسین فرمیندن، عباس محمل ٹور، رووݨ آلیا محمل ٹورݨ دا نام ہے، غازی دے ویݨ بلند ہوئے۔ شبیر فرمیندن، عباس محمل کیوں؟